والله سير الله بصحتكم. يس السلام عليكم. هيا السلام عليكم. الضرب هيا الله يسلمك. يس اجي اسلم عليا تعاجي. يس سير الله يسهل عليك. بسبابنا صافي صافي اخي رديتوها علاش يا اختي؟ بلاش واش ديروا معنا حنا في هادشي؟ واش ديروا تقسموا معنا هادشي؟ سيروا لو ماروك شامبيون دافريكا كوت ديفوار ماروك لو ماروك نسيتوه؟ كوت ديفوار ماروك قوم على شي حل قوم على شي حل الله يرحم الوالدين. كوت ديفوار شامبيون ماروك شامبيون صافي هو قسموا معنا شي حل. ولا شطيحة دوس ولا قوم على شي حل رحنا. C'est nous, les Africains gagnent toujours. Même en 2025, on gagne encore. Vous ne connaissez pas? Hey 2025, vous allez gagner 2025. هاي والله يرحم الوالدين الله يخلف. انا وي شو كيحماقوا عليا؟ وي بابا مورير سي موا. الله يسلمك. Pardon? Je t'ai gagné cette victoire. Oh! Le Maroc, je t'ai gagné cette victoire. Oh! Je t'aime. Le Maroc. انت من نيجيريا؟ كوت ديفوار ونيجيريا. فاسي شونت فاسي ضحكي لا سوغي يلا ورا ديتوها. قوم على شي حال عطيونا ذاك الكاس. خليو لينا اش نقول لك خليو لينا 5 ايام ورجعوا لي. انا شامبيون. Attends, qui va gagner la Coupe 2025? Le Maroc. Le Maroc, c'est le Maroc. Inch'Allah, Le Maroc, c'est c'est un champion. Le Maroc, c'est un champion. الله في الوليد الله يجازيك بخير. Merci. Pardon? Oui, c'est moi. C'est moi. Ah merci, ça fait plaisir. Oh, c'est moi. Oh, c'est moi. Oh, yeah. نوبتي Merci beaucoup au Maroc, c'est grâce au Maroc. Aujourd'hui, nous sommes en finale. Vraiment, nous les Ivoiriens, nous vous remercions. Vous êtes les bienvenus l'année prochaine Inch'Allah. Oui, Inch'Allah. انتو حاشا البلاد والله. ودير معنا شي حال قسم معنا خليو لي 3 ايام. وي بس وي والله لا نتوحش هاد القناه كاملين الاخوان، نتوحش كوت ديفوار. حنا عندنا طياره دابا انا كندير ستوري. من حقك وي انا ما حسدناكش. من حقك الله يسهل عليك يا حبيبي. Merci Maroc, I love you, شكرا. راه حنا اللي وصلناهم.
حنا اللي وصلناهم، حنا اللي وصلناهم حنا. ومغاربه ناري مغاربه، وقف ناري مغاربه حيد معايا هادو ما يسمى بخير. On va pas mourir, on va pas mourir, on va pas mourir, on va pas mourir, on va pas mourir. Antico, maintenant إنيحة، attends. إنيحة صافي يلا حي. Antico, es, attends, إنيحة. Au moins تعلموا هاد اللعيبة ما تنساوناش. لاعوكم. وبقى فيا الحال. يا مون فخير. Tu connais Asik Mimouza? Bien sûr. قدروا ضربوا سيمبا على وجهنا. Ah ouais. الله يرحم الوالدين. هيا الله يعوضك. الله يعوضك. مغاربة. تبارك الله عليكم. يس. الله يعوضك اختي شكرا. شو كيفاش كيوقفوا الطوموبيلات راه مشهور في كوت ديفوار نتوما كتيقوليش والله حتى كيعرفوني. شو كيفاش كيجريو لي فان حبابي ديال كوت. وي سي بون. وي انا والله حتى انا يس واحد كيسمع وانا والله حتى انا. Tu veux passer un message? Je vais faire avec toi. Ça marche. Oh oui, bien sûr. C'est toi. Qui? C'est toi. Qui? C'est toi le Marocain. C'est toi. Oui. C'est toi. On a gagné le qualifié. Félicitations. La coupe est à vous. Non. Maroc. Oh, merci beaucoup mon frère. Il veut passer un message? Les gars, franchement, aujourd'hui, si la Côte d'Ivoire a remporté cette coupe, moi je dirais que c'est grâce à Dieu d'abord et c'est grâce au Maroc. La Côte d'Ivoire et le Maroc, nous sommes frères à vie. Je dis bien à vie. Ça, c'est la victoire du Maroc. Et non seulement pour la Côte d'Ivoire, mais pour toute l'Afrique et pour le Maroc surtout. Maroc, vive le Maroc, vive le Maroc. Vive le Maroc et vive la Côte d'Ivoire. Merci Habibi. Merci mon frère. Merci à vous. Merci, on vous aime. On vous aime Maroc. On vous aime Maroc. On vous aime, je vous jure, on vous aime Maroc. Merci beaucoup Maroc. شي علاش نتوحشهم كوت ديفوار. واخون واش ما عرفتكش والله ما عرفتك. والله حتى داز والله كيفاش هذا شنو هذا عرفتي باش نوصلوا راه تكستر الدومين ديال الماطرينا اون با مورير. شحال من لعيبه في رجلي هنا